ڪچهري ٻڌو ادا ڳجهارت ٻڌو. سي عمر ٿو مارئي کي چئي ته ڪپڙي جو منگتو آهيو. عمر ٿو ماروي کي چئي ڪپڙي جو منگتو آهيان. ڪپڙي جو آيو مال جا ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته ماڻهوء جا نيندو. ها سورٺ سر سورٺ. نه مارئي واري ٻي چڙهي وئي. ڪپڙي جو منگتو آيو. مال جا ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته ماڻهوء جا نيندو. سر سورٺ. سائين سرائتي ڳجهارت آهي، هڪڙي سر سر واري ڳجهارت ٿيندي آهي، ٻي بي سري ڳجهارت ٿيندي آهي. هيء سر ۾ آهي. ان جو سر ڪهڙو آهي سائين؟ سر سورٺ. سر سورٺ. سورٺ ۾ ڳجهه اسان جا جيڪي آهن سي ڳوليندا. ڪپڙي جو منگتو آيو. مال جا ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته ماڻهوء جا نيندو. مال جا ڏيانس، هي روڪ ٽڪا ڏيانس وٺي ئي نه. مال جا ڏيانس، هي ٿيلها ڀري سڀ ڏيانس. هائو، بچي، بچي. پر مڙي ئي نه ٿو. مڙي ئي نه ٿو، چئي ائين پئي. هائو. راضي نه ٿو ٿئي، وري ئي نه ٿو. هائو. ها بابا ٻيو ڪو رکي بابا ڇڏ تون. ها ها روشن. ها سائين. سائين روشن دين. ڍڪ رکي ته. مال جا اٺ گهوڙا ڏيانس. هائو. مال جا ڪي وڳ ڏيانس. هائو بچي ٿي. ها بچي ٿي. جي جي. بچي سائين بچي. مال جا ولر. ڪپڙي جو جوڙو، ڪپڙي جو ٻٽو، ڪپڙي جو ٿان. اوڇڻ پٽڪو ٽوال، ڪپڙي جو صافو. واه واه مري وئي. ڪپڙي جو صافو ڳجهارت مري وئي. مري وئي. هاڻي سائين صحيح ڪيو. سورٺ جو ڳالهائڻ ٻيجل سان. ڪپڙي جو منگتو آيو. مال جا ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته ماڻهوء جا نيندو. ڪپڙي جو صافو، مال جا سو، مال جا ڀانيان ماڻهوء جا رن پڻ. ڪپڙي جو منگتو آيو. مال جا ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته ماڻهوء جا نيندو. چئي ٿي بي انصافو منگتو آيو. ڪي سو ڏيانس ته ني ئي نه، ڀانيان ته سڀ رنيندو. سبحان الله سبحان الله. منهنجو نالو محمد آ بابا. سائين محمد ڳجهارت ٿو ڏي. ادا ڳجهارت آ. دوستو هي جيڪو سگهڙن وٽ فن آهي ان سڄي فن ۾ سنڌ جو جيڪو نيچرل شيون آهن سنڌ هن ڪائنات ۾ قدرت قدرت شاعري ۾ اهي سڀ انهن کي بيان ڪيو ٿو وڃي. ان لاء ڏسو ته ڳجهارت هڪڙي سر واري هوندي آهي ٻي بي سري هوندي آهي. مسئلن ۽ مامرن تي ننڍڙي ننڍڙي ائين سمجهو ته جيڪڏهن ڪا جهيڙو. سر مٿي آ سائين. ها سر مٿي آ بابا. بابا جي ڪچهري آ. سر مٿي. ننه جبار ستار. بچي. ڏاتار آتار. بچي. ستو. قادر. بچي. او رب رحيم جليل جبار ستار ڏاتار خالق مالڪ صاحب صحبت نرنا. بچي. صحبت نرنا. بچي. عاشق معشوق. بچي. سڄڻ ساٿي ماڻڪ موتي. بچي. نالي ۽ نرنا تي ڪيڏي نه نار ناري نرنا جي. نالو ڪو قبول ڪو نظر نالو. بچي. ڪو سڄڻ ساٿي نالو. بچي. نياز نالو. بچي. نيوڙت نالو. بچي. نالو پنهل نالو. بچي. صحبت. بچي. چنيسر دولهه ديوانو نالو. بچي. ڪو گل ڦل راضي غازي قاضي ٻاچو ٻاراچ نالو. بچي. سبحان الله. ٻيون ڳالهيون ٿينديون. ها. جم جما سڪندر مٿي دارا آ نالو. سائين مٿي. ڪچهري ڪچهري ڳجهارت جي ڳولهه ڪيو. ڳوليو ڳجهارت. ڀلا هن جي ڇهاء جي ڪري هن جي لڳ جي ڪري يا ٻيو چئو هو نڪري وئي مٿي گهڻو نڪري. يار يي مائيڪ آن ڪر دو. يي مائيڪ آن ڪر دو اس طرف والي. بچي. نار نالي عزت، نالو رسول. اهي آهن بند ڳجهارت جا. هاڻي ٻڌايو ته نالي ۽ نرنانء تي ڪيڏي نه نار نالي نرنانء جي، ادا عرش ۽ عظيم تي ڪيڏي نه هئي عزت رسول جي. سبحان الله وبحمده سائين واه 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 بلڪل واه واه سبحان الله سبحان الله سائين سلام آ انهن سگهڙن کي جيڪي هڪڙي ڳجهارت ۾ مٺي مرسل جي ڪيڏي تعريف ڪري ويا آهن. نه هئي عزت رسول جي. سبحان الله سبحان الله سائين هاڻ ٻيو ڪو رنگ ٿئي.